صلوات بآواز بلند اللہ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین لا سیا منہم ولا الحسن المعصوم المخدوم لزادار مخدوم ولیہ جڑے ویلے مڑی زندہ ہس المخدوم المسموم لزادار مسموم کوادن جے کو ایک واری نہیں کئی واری زہر ملے آزادار جڑے ویلے زہر ملدی ہاں نانے دے روزے تے ون کیا کیا نانا آ دیکھ میں وہ حسن امیرا امت زہر دے چھوڑیے سلطان الانبیاء کمر تئی بہروں میں نا آ کیا کہ حسن آ گل نہ لگ گل نہ لگیا زہر دا سر ختم ہو ونے آزاداروں آخری والی ہے جی تکھی زہر ملی جنہاں نام تاریخی ہلال لکھ دین روم تو اے زہر منگائی گئی مولا کو اے زہر ملی جڑے ویلے زہر ملی ہے دیواراں دا آسرا گھندا ہویا اس ویلے وچ جتا جناب ام فروا آدھے جلدی کر قاسم نی ماں بستر بنانے اے جی تکھی زہر جگر دے ٹکڑے پہ کٹی نے